ለዚህ ነው ህይወትን የማላምናት ለዚህ ነው መኖር የሰው ስም ብቻ ነው የምለው ለዚህ ነው ብራናይ ፋሉስ ገዛ ዘይኑ ዳ ፍቅርህ ቅጅላ በልቂ ሰለምተልእትኒ ፋምኻ እሱሚው ባሓቂ سلام أما العالم تركونا شانالي بيتسا ببزلق مو سلامكم يمزحلي نقعدوا معنا في شانالي بالسلام مزأخو نيلو ما عند فيديو يحسولكم مزأخو فيديو بتعميق كرتها مالتيو يا ودرجة مزحتكم ريخم موت خانو تخليكم أنا وين كذا سوشيال ميديا أي كامناي سلام تجاي إيتها فيديو صار حزن لكم مالتيو نا كم تطرق وذل لكم عدواي مس حزنا عدواي مزخل أنزان نبلت دعي ياو عارفاني إنه مثلني زند زياتن ناي سلام إن حقه ويكعني ناي مأزا نسلام الدياس مأزا نمأزا دمالتيونا عارفاني مثلني بتشان دعي بصحفية ريك أوقع بقى صحف كافتي فيديو استقنا على صحفيين بي من معينة فيديو بأكل وزيوم زقنا قرنا نقر يلنقن بتشان دعي بحلم خيو بولني بأونس أيك أبولي أنا أفزا أربع جزئية فريد أين كم بتعمي يندس ولا ما يذكر أخلى رمود حنا أين زمسلا نيرن دعي خمزيك بهوتك فلان أين زبل منم نقرأ يترترك ونير بامو حيمن قال إلهم فيديو صريحة منيرم ለዚህ ነው ህይወትን የማላምናት ለዚህ ነው መኖር የሰው ስም ብቻ ነው የምለው ለዚህ ነው አለው ማለት ነውር የሚመስለኝ ለዚህ ነው ሳለን እንከባበርና ሞትን እንቅደመው የምለው ሞት እሳት ነው ያገኘውን ይበላል ሞት ጨለማ ነው ወደ አለመተያየት ያስገባል ወዳጄ ሳይጨልምብን እንተያይ አወይ ሞት ክፋቱ ለሚያንኳኩ ሁሉ በሩ መከፈቱ ብራናይ ፋሉስ ገዛ ዘይኑ ዳ ፍቅርህ ቅጅላ በልቂ ሰለምተልእትኒ ፋምኻ እሱሚው ባሓቂ እንግዲህ ቤተሰብ ያው አኑን ካብታ ቪዲዮ ያዝነኹ ያው ምንም ግበር አይخلን ጽንዓት ንመላ ቤተሰብ ጽንዓት ይሃቦ ያው ኖላሪትና ወን መንግስተ ሰማይ የዋርሰን ብርግዝ አብዛ ዓለም እዚያ ማንም አይነብርን ልዩ ግን ክራይ خلاص ብጣዕሚ ደሓኒን ዝመስላ ነይረን ይስሐይ ጻታ ብጣዕሚ ይሓዝፈቶ ነይራ ነስ በእውነት ምስኪነ ደይ ነይረን እና ያው ዛጓደን ወን ማዕዛ ማለት እዩ بزح مصدق أجزيك يحلفت نفرحت نسابعلس عندي كيس أنا نفرح خلنا لتيرينا بزح حتى بيجي بنوعاتي هتود عنيرنا وي أنا استعيا خوينا كل جزين مع التفزيحي بنيرة لكاسي سبس نيوشت أخا زي رأيس بدك يخايز فرد إننا ونت فت أريك قريبة لنا بزح تسبق أختبك خلانا مع التفزيح خلاسي أكمين صبعوا يزحف اللي نيرونا ينينا لكاس ناتفلت أي نيرونا بدحمي حزيناتني بتشا تاجزي تحزر تنوح نقع مصدي أتراقبت توسنا جزي ولا يخونسي حاضرات نقعد أنحت ينينا من مقبرة يخالن بقى عالم كم زي أيا بتشان دعي بدعمي حزينة بدعم مالتيو مسا مفلات مخفوق نسمى مفلات بقى يخوننت ولا بسوشيال ميديا يخون ولا بأكل يخونسي يخالكي بقى أنا وعدي سيت أي خالكين وعدي قطع ترسي خالكم بتشا دعي بقى من قصة سماء يوارسن صنعاتي هابو نبيت السب إن تاريخ ولكن زفتو
تايدي ترى إني بسمع بسلاسي سمعونت بقى عندي سدت حماي بقى سدت حماي بقى جزازي سرحنا دو تايدو نبل كندي مس ቤተሰብካ ብፍቅሮት ሕልፎ ግዜ ኣብ ጥቃ ኣዴኻ ኮይንካ ኣብ ጥቃ ኣቦኻ ኣብ ጥቃ ኣሕዋትካ ኮይንካ ትሕልፎ ግዜ ግን ኣይመፅን ምን ዋላ ሃፍቲ ሃለኻ ምንም ገንዘብ ሓዝሲ መን ክንዲ ዓድኻ እውነት መን ክንዲ ዓድኻ ዘነደሲ ንሰን እውን ምስ ናፍቆተን እዛ ጓልን እውን ዝኮለ ዓመት ከርተት ኢላ ምስ ናፍቆታ እውነት ብጣዕሚ እያ ሓዚና እና ኣብ ስደት ዘለና ማለት እዩ بقى محازاي كومزي جيرانديا أنا ونكومزي هجبر منامن الناسي أو سدت بزح عمد هاي نقمت كا عندك مز خلنا بعد إدنا ندرا مزينا أو زي مزينا دو بيانس منا قد كلنا يخلينا بزلنا تمسكن لنا بتهزل لا جزي مس بيتسبنا مسولدنا خوي الناسي حقوس جزي دسل جزي خنا بسلكون كل جزي بيتسبنا سلام كنولو ملنا أنس بسمع ብቻ ስደት ብጣዕሚ ከቢድ ክልቴን ሕዚና ንሰውን ናይ ጓላና ፍቆት እቲ ኣውን ናይ ኣዲኣ ብቻ እንድዒ ብጣዕሚ ከቢድ ማለት እዩ እና ብቻ ብዝኾነ ኮይኑ ሰብ ኣብዛ ዓለም እዚኣ ኣይነብር ኩላትና ሰዓብት እንዲና ግን እግዚአብሔር ኣምላኽ ኣማውታናሲ የጸብቀልና ስደትና ሓፂሩ በሰላም ዓድና ይምለሰና ምስቶም ንፈትፎም ነኽብሮም እንስሳዕሎም ስድራና ከይሸረፈ ከይግደለ عدنا يبقى عنا مس بيتسبنا يتحاوسنا مالتي كبرات حواتي إن أنا أبدي أكفر لكم إياه بزلهم وسلامكم يزحلي كبرات حواتي سسنا يو باي باي لزينو هيوتني مالامنات لزينو منور يسوسن بتشانو يملو لزينو علو مالت نور ميمسلኝ ለዚህ ነው ሳለን እንከባበርና ሞትን እንቅደመው የምለው ሞት እሳት ነው ያገኘውን ይበላል ሞት ጨለማ ነው ወደ አለመተያየት ያስገባል ወዳጄ ሳይጨልምብን እንተያይ አወይ ሞት ክፋቱ ለሚያንኳኩ ሁሉ በሩ መከፈቱ برانا يفانوس غزا زين ودا فقرغي كجل لا بلكي سلام تليتني فمها رسومي وبحاكي ماما نأمي نافي ضيح وفوفي